ڳالھ نہیں کریندا۔ نمازی اکھواوݨ یا آکھݨ کمال نہیں، پنج تنی آکھݨ یا اکھواوݨ کمال نہیں۔ حاجی آکھݨ، قاری آکھݨ، اکھواوݨ کمال نہیں۔ کمال تاں اے ہے پنج تن وچوں کوئی آکھے اے پنج تنی۔ ذرا اچی آکھنا سبحان اللہ، پچھلے کوں میرا ڳل سمجھ نہیں آندی پئی۔ پنج تن، پنج بندے، پنج بندے، او پنج جیڑھے عبادت کرن، او پنج جنہاں عبادت کرݨ دا حق ادا کیتا۔ پنج تن، پہلا تن او ہے جئیں اللہ کوں اللہ آکھ کے تے اللہ کوں اللہ اکھوا کے، اللہ کوں من تے اللہ کوں منوا کے کامیابی حاصل کیتی ہے۔ بلغ ما انزل الیک۔ کامیاب تھئے او شخصیت، پنج تناں وچوں پہلا تن جئیں اللہ کوں منے تے اللہ دی منے۔ انہاں دا نام نامی، اسم گرامی محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔ سوشل میڈیا دا دور ہے، لوگ فوٹو کھچیندے ٻیٹھن، کئی تصویراں تک، کئی ویڈیو تک۔ اڄ دا دور انہاں تقریراں دا نہیں جیڑھا اڄ توں کجھ عرصہ پہلے اساں کریندے یا سݨدے رہ ڳئے ہیں۔ دنیا الحاد دی طرف ویندی پئی ہے۔ میں استاد صاحب دے سامݨے موضوع، بس میں سمجھو موضوع پیا ݙینا۔ الحاد، لوگ ملحد بݨدے پئے، لوگ اللہ دا انکار کرݨ تے آ ڳئے، کریندے پئے اللہ دا انکار۔ پنج تن کوں منݨ والیا، پہلی شخصیت نے آ کے اے ݙسے، کیا صدق اللہ۔ لوگو، قرآن دے وچوں پڑھ کے ایمان تے یقین نال آکھو اللہ سچا ہے۔ قل، حبیب تساں فرما ݙیو انہاں کوں، صدق اللہ، اللہ سچا ہے۔ ساݙا اللہ سچا ہے، سچے اللہ آکھے محمد سچا ہے۔ تن پاک ہے، جیڑھی ڳالھ آکھے او پاک ہے، جیکوں ݙیکھے او پاک ہے، جیندے بارے سوچے او پاک ہے، تے جیکوں آکھے او پاک۔ منݨ والیا، لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھݨ والیا، پہلا یقین رکھ، ساݙا نبی پاک ہے۔ ساݙا نبی کہیں کیتے پاک؟ اللہ۔ کہیں پاک کیتے؟ اللہ۔ قرآن دا ݙوجھا سپارہ اٹھا، رب آہدے کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم۔ اساں ایں پہلے تن پاک دے ذمے ڈیوٹی تے کم اے لائے، ویزکیکم، اے لوکاں کوں پاک کرے۔ اساں اے پاک بݨائے جو اے لوکاں کوں پاک کرے، ویزکیکم۔ کیویں کرے؟ ویعلمکم الکتاب، کتاب پڑھ پڑھ کے، کتاب پڑھا پڑھا کے، کتاب سمجھا سمجھا کے، جیکوں سمجھ آندی ویسی، پاک تھیندا ویسی۔ اتنا ٹائم نہیں، ݙوجھی شخصیت، پنج تن پاک وچ ݙوجھی شخصیت علی المرتضیٰ دی۔ ایجھا پاک کیتے سوہݨے مصطفیٰ کریم نے، ایجھا ڳالھ آکھی، ایجھا اعلان کیتے، لعاب دہن کھوائے تے پلائے، سینے نال لائے، انج دا لائے جیویں لاوݨ دا حق ہا۔ نبی کوں منیئی، نبی دی من، علی کوں منیئی، علی دی من، حسن کوں منیئی، حسن دی من، حسین کوں منیئی، حسین دی من۔ دیکھو، میرا خیال ہے جے سمجھ نہیں آئی۔ جے پنج تن کوں مندیں، فجر دی نماز پڑھی کر، پہلی شخصیت کوں راضی کرݨ واسطے، ظہر پڑھی کر، ݙوجھی شخصیت کوں راضی کرݨ واسطے، تریجھی نماز پڑھی کر، تریجھی شخصیت کوں راضی کرݨ واسطے، چوتھی نماز پڑھی کر، پنجویں نماز اوکھی ٻہوں ہے، 17 رکعت ہن۔ آکھݨ سوکھ ہے، میں نکی جئی ڳالھ کر کے بس اجازت چاہنا۔ ایویں مجمع لڳا پیا، قل خوانی دی محفل ہے، میں آکھیا تہاݙے وچوں ہے کوئی ہوئے جیڑھا حسین دے ناں تے ہک پتر ݙیوے؟ علی اکبر، قاسم تے، علی اکبر، اصغر تے قاسم، میں اپݨے لال کوں ہاں۔ جئیں اپݨے لال کوں، ہے تہاݙے وچ، تہاکوں پیا پچھداں، جیڑھا ہک پتر ݙیوے حسین دے ناں تے۔ بندہ ہک اچا پنج تنی ہا۔ کیا؟ آکھݨ والا، بس صرف آکھݨ والا۔ او آکھے، میݙے ست ہن سئیں، میں ستے ݙینا۔ میں کہیا، کوڑ نہ ماریں بندیاں دے سامݨے، کوڑ ہے توں۔ آکھݨ لڳا، مولوی صاحب، باقی صاحب، کوڑ کیویں ہے؟ میں کہیا، پنج پڑھدا میں ست ݙینے۔ پنج پڑھدا نے، ست ݙینے۔ پنج پڑھدا نے، پنج ݙینے۔ ہک پڑھدا نے، ہک ݙینے۔ اللہ پاک میرے الفاظ اپݨی بارگاہ دے اندر قبول تے منظور فرمائے۔ آمین۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ۔ ماشاءاللہ۔ ہاں ٹھرے، سبحان اللہ۔ میں ملتمس ہاں استاد العلماء جناب محترم۔